Iran UN seat belongs to the people of Iran and their true representatives of peace and democracy, which is led by the National Council of Resistance. Resistance of Iran. We call on the UN member states to hold him to account as Rouhani takes the podium in the United Nations. Hold him accountable. Hold him to account for his crimes against the people of Iran, the women, the youth, and the workers who have been suffering under the rule of this mullah's regime. Iranian people are calling for the overthrow of this regime. Hold Rouhani to account for the regime's aggressions in the Middle East. UN must recognize the right of the Iranian people to overthrow the regime in order to end this conflict and make the world a much safer place. Today is a chance for the member states to show their rejection of this regime by reinstating all the UN Security Council resolutions against Iran's nuclear activities. Evict the regime, the IRGC, and its militias from Iraq, Syria, Lebanon, and Afghanistan. Take up the Iran regime's human rights records, especially the 1988 massacre that Amnesty International considers as an ongoing crime against humanity, and refer to the UN Security Council. Rouhani is representing a regime that holds the highest record of execution per capita in the world. Rouhani represents a regime that holds the highest number of female executions in the world. The only country with the highest number of juvenile executions in the world. This regime's Chief Justice, Ebrahim Raisi, is one of the key players behind the 1988 massacre of political prisoners. Thank you. Thank you, my Iranian American friends and the friends here of the Iranian people. You know, so much has happened since the last time we met in front of the United States State Department back in June. I believe that 2019 will be remembered as a turning point in the struggle for the Iranian people's freedom. As you know, in May of 2018, President Trump exited the nuclear deal after attempting to fix it for over 1 year with our European allies. They did not want to cooperate, so he left and began to impose comprehensive sanctions on the Iranian regime. In my judgment, the pressure that is on the regime today is the most that I have seen in over 39 years watching the Islamic Republic of Iran and what it has done to its own people and what it has done to the Middle East in destabilizing it. The foundation in Iran is beginning to crumble. You know what's happening. Currency is devalued, inflation is spiraling out of control, Iran's oil exports are literally drying up, civil unrest is growing, and the Iranian people know it's the mullahs that are the cause of the problem, not the United States. The mullahs, when the nuclear deal was put together in 2015, the mullahs got $130 billion as a result of sanction relief. What did they do with that money?
Did they do that to help the Iranian people? Did they use that money to increase their economy? They took that money and spent it on the war in Syria, toppling the regime in Yemen, buying rockets and missiles for the Hezbollah and the Hamas. That's what they did with that money, and the Iranian people know it, and they're fed up with it. The Iranian people know that they, as people, are being sacrificed to feed Iran's ambitions and aggression in the Middle East and to dominate and control the Middle East. The United States and Iran today, as we stand here, are on very different but parallel paths. What do I mean? The United States' path is maximum pressure using sanctions with the purpose of bringing the Iranians to the negotiating table to make a better deal, no nuclear weapons, no ballistic missiles, and stop the aggressive and malign behavior in the Middle East. Most of that was not in the original deal. So that is what the purpose of the sanctions are. However, the Iranians have been refusing to negotiate. What is the Iran's path? They're on a different path, but it's parallel. Their path is using kinetic escalation, military force, to create a crisis in the Middle East that will put pressure on the U.S. allies to force the United States to stop the sanctions. And how is this working? Iran has shot down 3 drones. It has seized and sabotaged oil tankers. It has attacked Saudi pipelines and pump stations. And as we all witnessed 10 or 11 days ago, they attacked one of the largest oil fields in the world. This is an egregious act of war on the Iranians' part, the purpose of which is attacking the world's economy, because the world's economy is dependent on Middle East oil. And what they want to do is force a global recession. As a result of that, they're hoping that pressure would be put on the United States to reduce the sanctions. What are the results of all of that? The results of that, the United States hasn't decreased the sanctions. They have increased the sanctions. Also, Rouhani and his people come to the UN, and they've been here for days, and now they know that as a result of their actions, they are further isolated, the Iran regime, politically, diplomatically, and economically, in a way that they have never been since the Islamic Revolution took over 39 years ago. Okay, and just yesterday, France, the UK, and Germany have now sided with the Trump regime to support sanctions and do it comprehensively and to force the Iranians to stop their behavior. That is progress. What are the mullahs going to do? Well, first of all, their kinetic attacks that I gave you and listed them for you, all of that has backfired because sanctions haven't been reduced and they're isolated more than ever. And this major attack that they did 10 days ago, they've come before the United Nations after the United States has declassified the evidence and showed the evidence that the Iranians are lying. The Iranians conducted that attack, not the Houthis. And all the evidence is in the United Nations for the people there to see. They are lying as they normally do. They are caught in a bold-faced lie and a destructive attack. And just think about where their head is. Can you imagine, 10 or 11 days ago, before the UN General Assembly, the Iranians conduct such a destructive attack
on one of the largest oil fields in the world, and then come here with that bold-faced lie, and now they're being challenged. Where is their head? I think they're brain dead, absolutely brain dead in what they did, because it has backfired on them in a way that they never could have imagined. So their lies have blown up in their face. Now, President Rouhani is speaking this morning, maybe speaking right now, pretty close. And it's predictable. It is predictable what we are going to hear, because we have heard it for over 39 years, no matter who from the regime is talking about it. The first Rouhani lie will be, Iran is not the aggressor in the Middle East since the Iranian Revolution. It is the Iranians that have been killing Americans. They blew up the U.S. Embassy in Kuwait, in Lebanon. They blew up our Marine barracks in Lebanon. They blew up our Air Force barracks in Saudi Arabia. In Iraq, during the war in Iraq, for 4 years, they trained the Iraqi Shia militia with advanced IEDs that could take down a tank to kill as many Americans as they possibly could, 600 at a minimum, possibly about 1,500. That is the truth of the Iranian behavior and aggression in the Middle East. The truth also is, while this aggression is going on for decades, the Mullah's regime grew more authoritarian and more repressive of their own people, the Iranian people. The next Rouhani lie will be, we're here for peace and stability in concert with our allies in the region. That is what our goal is. What is the truth? They destabilized Lebanon, took it over, created the Hezbollah as one of their proxies. They are fueling the civil war in Syria and in Yemen, and in both countries have created a human catastrophe in terms of genocide and killing of innocent people. They are undermining the government of Iraq, the government of Saudi Arabia, the government of the UAE, and the government of Bahrain. That is the truth of it. That goes against the Rouhani lie that we are here for peace and stability. Nothing could be more of a bold-faced lie than that. Rouhani will go home in his airplane after those lies and after what they have been doing for the last several months, more isolated in the world community than they have ever been in the 39 years. So what are they going to do now? What will the Iranians do? They will offer the opportunity for negotiations, as they have done, if the Trump administration will do what? Give up the sanctions. Not happening. This is the first president that has stood up to the Iranians in a consequential way, and he means business about it. The second thing, I believe, is the Iranians will continue what they know best, and that is using kinetic escalation and military force to create an even greater crisis. Now listen to me. If that happens, this will likely mean the United States will have to conduct some form of military retaliation against them to stop it. Sanctions will not stop it. That's what I mean, parallel path. Iranians, kinetic escalation, military force, United States sanctions, they're not crossing. We have to stop that with force. In the late 1980s, Ronald Reagan, after having learned about Iranians' aggressive behavior that I outlined previously, when Iran was stopping the oil flow in the Persian Gulf and one of our ships got hit by an Iranian mine, he attacked an IRGC naval base and destroyed 6 naval frigates and bombed an Iranian oil field. We will likely have to do something similar like that today. And there are plenty of IRGC targets in Syria. This is the only thing that they truly understand. And the issue is,
The mullahs are blinded. You know this. The mullahs are blinded by their own ambition and by their own paranoia. They cannot appear weak, not only to the world, but more importantly, to the Iranian people. What they fear more than anything else, or anyone else, is not the sanctions. It's not the Arabs in the region. Nor is it Israel, nor even is it the United States. What the Iranians fear most, and you know it, are the Iranian people. That's who they fear. The Iran regime, just think about it, these repressive authoritarian regimes all behave in the same manner. They push out, they're aggressive, they're ambitious, they trample over their own people and other people's people. It is they're very repressing their own people. That is what they fear the most, is those people eventually taking charge. The President of the United States said yesterday that the Iranian regime is like a malignant tumor and it must be eradicated. That is the path that we have got to be on. And I say to the people of Iran, we here in America, we understand. We support you. We are with you. The mullahs are now weaker than ever before. The only objective that makes any sense for the future stability of the Middle East and for the Iranian people is a free Iran. A free Iran. A free Iran. Thank you very much. با سلام و درود بر همه شما اشرف نشانها، با سلام و هزاران درود بر شما که در همه صحنه های رزم و نبرد آماده و حاضر هستید. امروز ما یک بار دیگر اینجا گرد آمدیم تا با صدای بلند به همه جهانیان اعلام کنیم که آخوند جنایتکار روحانی مردم ایران را نمایندگی نمی کند و او قاتل مردم ایران و یک جنایتکار است و باید از سازمان ملل اخراج بشه. روحانی به همه همراهان اون از جواد ظریف گرفته تا بقیه همه در جنایت علیه بشریت دست دارن و رهبران کشورهای دیگر باید بدانن که هر گونه دست دادن با این جنایتکاران دست اونها به خون مردم ایران آغشته میشه. ما اینجا هستیم تا با صدای بلند خواسته و آمال مردم ایران برای سرنگونی رژیم ضد بشری آخوندی را به همه جهانیان اعلام کنیم و به همه بگیم که مردم ایران به کمک کانونهای شورشی که در قلب ایران هر روز بر فعالیتهایشان بیشتر اضافه می‌کنند آماده هستند که این رژیم را سرنگون کنند. درود فراوان بر همه شما که هیچ صحنه نبردی را خالی نگذاشتید. هر جا که امکانی بود و فرصتی بود حاضر بودید تا صدای مردم تحت ستم ایران باشید. بله، این پایداری مقاومت ایران امروز به ثمر نشسته و چشمانداز سرنگونی رژیم آخوندی را بیش از هر زمان دیگر روشن کرده.
ما هستیم به دلیل اینکه این مقاومت تبلور خواسته ها و آمال مردم ایران برای سرنگونی رژیم هست. ما هستیم چون این مقاومت، اعضای این مقاومت و همه حامیان این مقاومت قیمت و بهای سنگینی برای پایداری بر اصولشان و برای آزادی ایران پرداختن و همین پرداخت قیمت بود که راز و رمز بقای این مقاومت و مجاهدین خلق بوده. ما هستیم و پایدار باقی موندیم چون از یک سیاست و استراتژی صحیح و اصولی که معمار آن برادر مسعود بوده پیروی کردیم. در شرایطی که همه دنیا در پی سیاست مماشات بود و همه دم از به اصطلاح مدراسیون خاتمی و امثال برخی جناح‌های درون رژیم می‌زدند، برادر مسعود ایستاد و گفت افعی هیچ وقت کبوتر نمی‌زاید و ثابت شد که این رژیم استحاله ناپذیره و کسایی که دنبال استحاله رژیم و یا پیدا کردن عناصر به اصطلاح مدره در رژیم بودند خودشان به بخشی از این رژیم تبدیل شدند. ما هستیم و پایدار باقی موندیم چون همونطور که گفتم از یک رهبری ذی‌صلاح برخوردار بودیم، رهبری که تونست در بغرنج ترین شرایط و در زمانی که همه دنیا در پی مماشات با رژیم آخوندی بود و همه دم از استحاله این رژیم می زدن بیست قیمت سنگین اون را بپردازه. و امروز در نقطه هستیم که جهان به حقانیت مقاومت مردم ایران گواهی میده. بله، امروز سرنگونی رژیم بیش از هر زمان دیگری در دسترسه. طی یک سال گذشته کانونهای شورشی در داخل ایران هر روز بر فعالیت‌هاشون اضافه کردند. سران رژیم جنایتکار اعتراف کردند که این کانونها و مجاهدین الان در قلب مردم ایران نفوذ کردند و هر روز رسانه‌های حکومتی از رادیو تلویزیون گرفته تا دیگر مطبوعات رژیم تلاش می‌کنند با شیطان سازی و با انواع تبلیغات دروغین مانع گسترش پایگاه مردمی مجاهدین بشن، ولی باز هم شکست خوردن. وزیر اطلاعات رژیم چندی قبل اعلام کرد که 116 تا از کانون‌های شورشی را دستگیر کرده. نفر وزارت اطلاعات در استان آذربایجان شرقی گفت بیش از 100 کانون شورشی را دستگیر کرده، ولی می‌بینیم که علارغم همه این جنایت‌ها، علارغم همه این دستگیری‌ها، هر روز بر تعداد کانون‌ها در سراسر ایران افزوده میشه. و امروز ما مجاهدین و همه اعضای این مقاومت و پشتیبانان این مقاومت مصمم‌تر از هر زمان عزم جزم کرده ایم که به رژیم جنایتکار آخوندی در ایران خاتمه بدهیم. این مقاومتی است تا پیروزی هیچ چیز نمیتونه مانع پیروزی محتوم خلق ایران بشه. بهای این مقاومت با 120,000 شهید پرداخت شده. بله، با پرداخت این بها ما امروز در نقطه‌ای هستیم که همه جهانیان و قبل از اون خود رژیم به این واقعیت پی بردن که هیچ چیز مانع سرنگونی رژیم نمیتونه باشه. رژیم آخوندی امروز در ضعیف‌ترین نقطه خودش قرار داره. از وضعیت اقتصادی گرفته تا وضعیت اجتماعی، شرایط عینی از هر جهت برای سرنگونی رژیم آماده است و امروز ارگان رهبری قیام یعنی مجاهدین خلق و همه حامیان و پشتیبانان آنها و همه یاران و همراهان آنها آماده تر از هر زمان با پرپایی اشرف سه خودشان را برای مرحله نهایی مقاومت علیه این رژیم
و سرنگونی این رژیم و استقرار آزادی در ایران اعلام میکنند و آمادگی خود را اعلام میکنند. و امروز مظهر و سمبل این مقاومت خواهر مریم در همه جهان به رسمیت شناخته شده و علاوه بر حمایت مردم ایران از شناخته شدگی بین المللی برخورداره. ایران مریم آزادی، ایران پس ما به همه جهانیان اعلام میکنیم روابط خودتون را با این رژیم قطع کنید. مراودات این اقتصادی با این رژیم یعنی کمک رسانی به دستگاه تروریسم و دستگاه آدمکشی این رژیم، یعنی برخلاف منافع عالیه مردم ایران. هر گونه مراوده با این رژیم محکوم است. زمان آن رسیده که جامعه جهانی و به طور مشخص سازمان ملل آخوند روحانی و کرسی این رژیم را، کرسی ایران را از این رژیم بگیرند، روحانی را اخراج کنند و مقاومت ایران برای آزادی را به رسمیت بشناسند. زمان آن رسیده که جامعه جهانی حق مردم ایران برای مقاومت و سرنگونی این رژیم را به رسمیت بشناسه. آینده ایران متعلق به این مقاومت و مردم ایرانه و هیچ چیز مانع اون نخواهد شد. با درود فراوان به همه شما. با سلام و درود به همه شما و با درود به عزم جزمتون برای حضورتون در این صحنه سیاسی بسیار جدی علیه رژیم آخوندی. اگر اجازه بدین من میخوام قبل از هر چیز یک نگاهی بکنم به گذشته خودمون که از چه مراحل عبور کردیم و الان در چه نقطه‌ای هستیم. یعنی از این فرصت زیبا استفاده کنیم، یه مقدار خودمون رو به قول معروف بخونیم گذشتمونو. 40 سال قبل خمینی با در هم ایختن مرجعیت مذهبی و رهبری انقلاب و ریاست دولت و حاکمیت سیاسی، متمرکزترین نظام سیاسی و دیکتاتوری مطلقه تحت عنوان ولایت فقیه را بنیان گذاشت. اکنون دیگر کسی تردید ندارد که خمینی مهمترین پروژه خود را حذف نهایی مجاهدین از صحنه قرار داده بود، چون اونها را هم‌آورد خودش می‌دید. در همون سالهای اول به صورت محرمانه به اوامرش دستور داد که مجاهدین را نابود کنید. فراموش نکرده ایم حکم آخونده جنایتکار علامه قاضی بم رو که در سال 59، یعنی 1 سال بعد از واکمنستان خمینی، با امضا و مهر خودش نوشت کد به فرمان امام خمینی مجاهدین خلق مرتدین و از کفار بدترند، هیچ گونه حرمت مالی ندارند، جانی هم ندارند. این کد این آخوند جنایتکار بود. بعد میرسیم به اعدام‌های اوایل دهه 80 در هر شب صدها نفر، تا قتل عام 67 که خمینی صریح گفت دشمنان اسلام یعنی مجاهدین خلق را نابود کنید. به لحاظ حقوقی نابودی یعنی نسل کشی. به همین دلیل شما میدونید که بسیاری از حقوقدانها معتقدند که قتل عام 30,000 نفر در سال 67 فراتر از جنایت علیه بشریت و از مصادیق بارز نسل کشی است. پس از 17 ژوئن 2003 بسیاری از دوستان مجاهدین و مقاومت ایران با تأسف پایان کار مجاهدین رو به نظاره نشسته بودند. فکر می‌کردند که کار مجاهدین تموم شد. 12 دولت و قبل از همه ایالات متحده آمریکا در عراق عزم جزم کرده بود که مجاهدین رو با نابودی نرم از بین ببره. در مقابل ما نبرد عظیم سیاسی حقوقی را پیش بردیم و با پیروزی شگرف در تمامی دادگاه‌ها در اروپا و آمریکا حقانیت و مشروعیت سیاسی مجاهدین و مقاومت ایران رو علاوه بر عرصه سیاسی در عرصه قضایی هم مهر کردیم. نبرد همه جانبه مقاومت با رهبری و هدایت خواهر مریم و عبور دادن کشتی اشرف در طوفان سهمگین عراق و تمامی منطقه بالاترین و برجسته‌ترین کارزار این مقاومت بود که بی تردید
یکی از فرازهای بزرگ نبرد اراده ها در آغاز قرن 21 بود. از یک سو آمریکا، رژیم، دولت دستشونده عراق، همه با هم با حمایت سازمان ملل و از سر در طرف مقابل یک جنبش مردمی و مستقل و مظلوم و تنها. البته شرح این هجران و این خون جگر این زمان بگذار تا وقت دیگر. وقتی که زمانش برسه باید جزئیات اینها رو برای تمام خلق و تمام خلقهای جهان تعریف کرد و توضیح داد. اما الان سوال اینه که اون عنصر یا عناصری که با اتکای آن مقاومت ما تونسته در این سرفصل‌ها رو با غرور و افتخار عبور کنه چیست؟ بی تردید اولین عنصر ریشه‌داری این جنبش در اعماق تاریخ و خلق قهرمان ایران است که با استقلال همه جانبه تعریف می شود. رهبر مقاومت ما مسعود رجوی در سال 60 در برنامه شورای ملی مقاومت نوشت: استقلال در مفهوم سیاسی، اقتصادی، نظامی و فرهنگی درس اول انقلاب ماست. همین حضور شما رهبر، شما یاران مقاومت نشانه برجسته همین ریشه داری است. پس از آن هم رهبری هوشیار، فداکار، قاطع در اصول و البته منعطف در تاکتیک ها، با برخورداری از یک اندیشه درخشان انسانی و ضد استثماری، این دومین عنصر پیروزی و پیشرفت ما و عبور ما از همه این مهلکه ها بوده. سومین عنصر کادرهای ارزنده و بی‌نظیر این مقاومت که شاید در تمامی تاریخ انسان کم نظیر باشند، از هزاران هزار که بر تنابهای دار بوسه زدند و با عزم مافوق تصور دشخیم را در درون خودش منهدم کردند، تا رزمندگانی که این سالها همه جا و در همه شرایط بر مواضع خود ایستادند و پای فشردند و بهای آن را با جان و روان خود پرداختند. تا شمایان اشرف نشانها، شمایی که شب و روز و سرما و گرما نمی شناسید، راستی که به قول امام حسین به یاران خودش، رهبری ما هم در این زمان یارانی با وفاتر از شما در هیچ گروه و سازمان در این دوران ندیده است. بنابراین درود بر همه شما. اما اکنون در چه نقطه ای هستیم؟ اجازه بدید چند تا نقطه هم در مورد وضعیت کنیمون بگم. اکنون ما در نقطه ای هستیم که خاتمی خائن میگوید اگر اصلاح طلبان نجنبند و اگر خامنه‌ای به اونها لطف نکنه، براندازان خواهند برد. براندازان یعنی همین شماها. بعد حجاریان توریسیان اصلاح طلبان قلابی همین چند وقت قبل خطاب به جناح رقیب نوشت: اگر انتخاب آزاد در ایران برگزار شود، نه تو مانی و نه من. گفت که از اصلاح طلب و اصولگرا اثری نخواهد بود. این حرفی بود که ما طی این دهه ها همواره میگفتیم، تکرار میکردیم، الان خودشون میگن. پاسدار قاسمی، پاسداری که در واقع توریسیان شکنجه و جنایته، اعلام کرد که مجاهدین در همه ارگان‌ها و حتی خانه‌های ما نفوذ دارند. در صریحاً گفت که مریم رجوی در تمام خانه‌های ما نفر داره. اکنون دیگر همه سران رژیم مجبور شدند اعلام کنند که به استراتژی سکوت در مورد مجاهدین پایان دادند. در این شرایط کانون‌های شورشی به عنوان تاکتیک محوری مقاومت تمامیت رژیم را دارند به آتش می‌کشند و مسیر سرنگونی رژیم رو هموار می کنند. در این شرایط ما و شما در اینجا و در صحنه های رزم سیاسی تمامیت رژیم را هر روز به چالش می کشیم. ما با این مقاومت ها و با این رنج و تلاش ها با همین هاست که دیگر هیچ کس فریب دو جناح بودن رژیم را نمی خورد. روحانی و ظریف چهره دیگر
خامنه‌ای و قاسم سلیمانی هستند. این حقیقت را مقاومت ما طی این سالها با درد و رنج بسیار و بالاخره پس از 4 دهه مقاومت و مجاهدت به ثبت داده است. به این دلیل است که حضور روحانی و ظریف همانند ظهور خامنه‌ای و قاسم سلیمانی است در سازمان ملل. سازمان ملل که برای حراست از صلح و امنیت جهانی تشکیل شده، جایی نیست که پاسداران و رهبران جنگ و تروریسم و جنایت در اونجا حضور پیدا بکنند. اونها بایستی از سازمان ملل اخراج شوند و اونها به سرنوشت محتوم و تاریخی خودشون باید سپرده شوند. حضور شما در اینجا در واقع بیان همین حقیقته. این عزم تک تک شما یاران مقاومت گواه روشن همین حقیقته. بله، بی تردید خورشید آزادی در سرزمین شیر و خورشید طلوع خواهد کرد و آخوندها و پاسداران عبرت تاریخ خواهند شد. بنابراین درود بر عزم جزم شما و درود بر تک تک شما همتون که این رزم رو اینجا به پیش میبرید و اعلام میکنید پایان تاریخی آخوندها اما از خامنه ای و روحانی و ظریف و قاسم سلیمانی. مرد بر همه آنها. دوستان و آزادی خوازانی ایران و کردستان سلاوتان دیبه. بجداری اما وک سازمانی خبات لیره لبردم بارگای نتوی گردوکان بمبستی نارضایتی در برینا لهاتنو بجداری کردنی روحانی جنایتکارو خوین ریجو دوشمنی ایران و کردستان. روحانی جنایتکارو رژیمی آخوندی زیاتر لچل سالا بهمو شوی خلچی ایران و کردستان دا چوسین نوا رژیمو دارو دستکی دجمنی آزادی و حقیقی همون توکانی ایرانن. هر بویا گلی کردستان و گلی ایران، گلانی ایران لخبات لپیناوی روخانی ام رژیما بردوام دبینو هر جیز روایی بو رژیما نادین کدستی بخوینی رولکانی کردو گلانی ایران سورو روزانه خلچی جوانی کرد لسه دارده دنو کولبرانی کرد که با بجیوی جیانی خویان نان پیدا دکن گل باران دکن. دوستان گرامی، آزادی خواهان ایران و کردستان، گرد همایی ما در مقابل سازمان ملل در اعتراض به سفر آخوند روحانی رئیس جمهور جنایتکار رژیم دیکتاتور آخوندی نشانی دیگر از عزم راسخ ما برای سرنگون کردن این رژیم ضد انسانی می باشد. روحانی و تمامیت حاکمیت در ایران دشمن مردم کرد و ملت‌های ایران و مسئول برهم زدن امنیت در منطقه و جهان و سرچشمه تروریسم بین المللی می باشد. آخوند روحانی و همدستانش بیش از 40 سال است بر مردم کردستان سخت‌ترین فشارها و جنایتها را اعمال می کنند و هر روز تنی چند از جوانان کردستان را اعدام و تحت وحشیانه ترین شکنجه ها قرار می دهند. کشتار کولبران کرد در چند سال گذشته به میزان وسیعی افزایش داشته. این در حالی است که جوانان و هممیهنان کرد در نبودن فرصت کار و همچنین سیاست غلط آخوندها و چپاول اموال عمومی و سرمایه مردم ایران و عدم رسیدگی به وضعیت وخیم مردم مجبور به کولبری شده اند. ما معتقدیم تا نائل آمدن مردم کردستان به حقوق ملی و دموکراتیزه کردن ایران و رفع تبعیض ملی، مذهبی و فرهنگی در ایران
باید به مبارزه بی امان ادامه داد و بیشک مردم کردستان و سازمان خوات کردستان ایران بخش عمده این مبارزه خواهند بود. دوستان گرامی، همرزمان در مقاومت سرتاسری ایران، دوستان و پشتیبانان آمریکایی و جهانی، سازمان خوات کردستان ایران ضمن محکوم کردن سفر آخوند روحانی به نیویورک و استقبال از این جنایتکار، هر گونه مماشات با حاکمیت ضد انسانی آخوندهای فریبکار را به زیان مردم ایران، دموکراسی و جامعه جهانی می‌داند. ما تقاضا داریم که نمایندگی ایران در سازمان ملل متحد یا به شورای ملی مقاومت ایران تحویل داده شود یا معلق گردد. مرگ بر دیکتاتور، درود بر رهروان راه آزادی، سلام بر مردم مبارز و قهرمان ایران و کردستان، سازمان خوات کردستان ایران. هموطنان عزیز، رزمندگان پایدار صحنه‌های شورانگیز نبرد به هر قیمت تا آزادی ایران و ایرانی، درود بر شما. درود بر عزم و اراده شکست ناپذیر شما. شما که 40 سال از شب و روز، تابستان و زمستان، زیر باران و برف و آفتاب در دفاع از حق مردمتون، در دفاع از آزادی از پای ننشستید و هر روز در میدان سیاسی برای پیشبرد هدف مردم ایران برای تمام قوا جنگیدید و نام ایران و ایرانی را بر بام جهان با بلندترین صدا فریاد زدید. درود بر شما. و امروز این شمایید که بار دیگر اینجا در مقابل سازمان ملل متحد گرد آمده اید و این گرد همایی با شکوه را سازمان دادید و بار دیگر نهایی ترین حرفهای حق را به گوش جهانیان برسانید و به گوش سران دولت‌ها که اینجا در سازمان ملل گرد آمدن برسانید. اولین حرف حق شما این است که تروریست‌هایی که تحت عنوان رئیس جمهور و وزیر خارجه رژیم به سازمان ملل متحد آمدن را با خفت و خاری اخراج کنید. سازمان ملل جای تروریست ها و ظریف آدم خار نیست. کرسی های سازمان ملل متعلق به مردم ایران است و اینجا من جامعه جهانی و کشورهای اروپایی و دولت مردانی را که در سازمان ملل گرد آمده اند مخاطب قرار داده و از آنها میپرسم چرا کسانی را که همین دیروز منطقه را در عربستان با آتش کشیدند و فقط مروج جنگ افروزی هستند به سازمان ملل راه می دهید؟ به چه حقی از جیب مردم ایران با این رژیم که به اعتبار ولی فقیه جنایتکارش فقط با جنگ سرپاست گفتگو می کنید؟ چرا با گفتگو با رژیم که صراحتاً از جنگ افروزی دفاع می کند به تداوم حیات آن کمک می کنید؟ آن دست از کشورهایی که منافع کوتاه مدت اقتصادی را آنقدر گوشهایشان را کر کرده که حتی اعترافات خود رژیم راجب دزدی و غارت و چپاول را در رده های بالای حکومت آخوندی و وضعیت فلاکتبار و فقر و فاقه مردم ایران را نمی شنوند.
نمایندگانشان را بفرستند تا از مردم ایران سوال کنند، بفرستند تا با مادرانی که فرزندانشان را برای یک لقمه نان می‌فروشند صحبت کنند، بفرستند تا با کسانی که کلیه و چشم خود را برای یک لقمه نان فروختند صحبت کنند، بفرستند تا با دخترانی که از ظلم و آخوندها برای مینیمم حق نفس کشیدن خود سوزی میکنند سوال کنند. بفرستند تا از کارگرانی که بیش از 6 ماه از حقوق نگرفتند سوال کنند. بفرستند تا از مال باختگان سوال کنند. مردم ایران، تک به تک مردم ایران 40 سال است که این رژیم آموختند، آزمودند. به این جهت است که امروز شعار اکثر مردم ایران در کوچه و خیابان هست: مرگ بر اصل ولایت فقیه، مرگ بر اصل ولایت فقیه، اصل ولایت فقیه، مرگ بر خامنه ای، مرگ بر خامنه ای، مرگ بر روحانی، مرگ بر روحانی، درود بر آزادی، درود بر آزادی. بنابراین پیام ما به شما دولت مردانی که اینجا گرد آمده اید بسیار روشن است. 40 سال تجربه حاکمیت آخوندها نشان داده است تنها آزادی مردم ایران و صلح و ثبات در منطقه و جهان از سرنگونی این رژیم است. به این جهت از نیرویی که توان این سرنگونی را دارد، یعنی مقاومت شورای ملی مقاومت و سازمان مجاهدین، حمایت کنید. بدانید که تلاش‌های بیفایده برای یافتن راه حل کنار آمدن با این رژیم فقط به فقط افزایش تهدید جنگ است. آگاه باشید که تجربه نشان داده هر نوع تلاش برای کنار آمدن با این رژیم در منطقه آخوندهای جنایتکار فقط علامت ضعف است و آنها را به جنگ و جنایت تشویق می کنند. تنها منطق مؤثر برای گفتگو با آخوندها منطق قدرت است. نیازی به این که سربازان غیر ایرانی در سرنگونی آخوندها شرکت کنند وجود ندارد. مقاومت ایران کانونهای شورشی، شورشهای مقاومت و مردم به پا خواسته در شهرهای شورشی مسئولیت این اصلی ترین این اصل را به عهده خواهند گرفت. بنابراین بیایید همه با هم در مقابل مردم ایران عهدمان را برای سرنگونی رژیم آخوندی تکرار کنیم و اعلام کنیم و با صدای بلند تکرار کنیم: حاضر، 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 حاضر. This is a test for the U.S.
UN and its member states. Stand up and deliver on your promise of peace and human rights. Stand up for the Iranian people. Stand up and stay true to your principles. You can avoid conflict and chaos in the Middle East by recognizing the voices of change by the Iranian people, by the resistance units, MEK, by the NCRI. The world can act and refer Iran's human rights records to the UN Security Council for its crimes against humanity. Call for the free political prisoners in Iran and investigate regime's crimes during the 1988 massacre. And finally, our message to the brave youth of Iran is this. We see you, we see your heroism and every single day and are inspired by your courage, commitment, and devotion to a free Iran. We want you to know that the world knows, now knows about you. We are your voice, and we will continue to be until Iran is free. And that day will come soon. Free Iran! Free Iran! Free Iran! مجمع عمومی سازمان ملل متحد، سخنرانی ادی راما نخست وزیر آلبانی، 5 مهر 1398، 27 سپتامبر 2019. ادی راما: آلبانی در مورد رفتار بی‌ثبات کننده رژیم ایران در منطقه خاورمیانه نگران است. آلبانی در مورد رفتار اخلال‌گرانه این رژیم در رابطه با جامعه اپوزیسیون ایران در آلبانی نیز نگران بوده است. Albania is particularly concerned by Iran's destabilizing behavior in the Middle East, but also often disruptive activities in relation to the Iranian opposition community, who have generously been hosted in our country after having been subject to despicable massacres elsewhere. We had to react firmly in relation to a number of Iran's illicit activities against our national security interests, and we stand firm on the side of the countries that have been hurted by such activities, both on the sea and in their land. با سلام خدمت بینندگان گرامی، خبرهای این ساعت را ادامه می‌دهیم. پاسدار جلالی، سرکرده پدافند غیرعامل حکومت آخوندی، رویارویی کنونی بین مجاهدین و دیکتاتوری آخوندی را با نبردهای فروغ جاویدان مقایسه کرد. یه مقایسه کرده بودید مرصاد و عملیات منافقین رو با الانشون که رفتن و در آلبانی شما اشاره کرده بودید که کارهای تروریستیشون رو تو فضای مجازی انجام میدن. بله. یه مدل جدیدی از جنگ سایبری شکل گرفته. جنگ سایبری داره دوران بلوغش هست. یعنی داره حوزه‌های مختلف پیدا میکنه و عرصه‌های جدیدی برای جنگ درست میشه. در واقع جنگی است که با ابزار شبکه اجتماعی رو حوزه مردم شکل میگیره. توی همچین چارچوبی منافقین اومدن رفتن در آلبانی، ساختار نظامیشون عوض کردن، اومدن ساختار لشکرهای سایبری شکل دادن اونجا، شکل دادن و از این جنس جنگ با ما دارن که مثلا فرض کنید که یه تعدادی آدم هر کدومشون 20 تا 30 تا اکانت فیک و کاذب میتونن داشته باشن و بعد اینا توی فضا هر برای هر اکانت یه شخصیت طراحی بکنن و بعد با اون شخصیت تو فضا برنامه سایبری ما شکل بگیرن و بعد محتوا بدن، چون محتوا به زبان فارسی میاد اینجا و ما حد مرز داخلی خارجش تشخیص نمیدیم، در واقع یک
فرصت تخطیط با هم اختلاط پیدا میکنه یا نوع فناوری طوری است که تشخیص دشمن خودی سنازی سخت میشه. پاسار جلالی درباره موقعیت تدافعی نظام ولایت فقیه و نیاز رژیم به سانسور اینترنتی نیز گفت: برای اولین بار ما سال 90 موضوعی به نام پدافند سایبری رو ابداع کردیم تو دنیا. به نظر ما حتی قبل از امریکا پدافند سایبری ما ابداع کردیم. امریکایی‌ها دنبال امنیت سایبری بودن، ما موضوعی به نام دفاع سایبری طراحی کردیم. شرکت امنیتی سایبری سیسکو از شکست یک ترفند دیگر حکومت آخوندی در جنگ سایبری خبر داد. به گفته کارشناسان این شرکت، حکومت ایران از طریق یک سایت کاریابی جعلی برای نظامیان آمریکا تلاش می‌کرد با کنترل ایمیل به جمع‌آوری اطلاعات بپردازد. این قبیل تلاش‌های حکومت آخوندی قبلا نیز با شکست و رسوایی مواجه شده بود. از جمله در آبان ماه گذشته شرکت امنیتی سایبری سیسکو اعلام کرد اپلیکیشن‌های جعلی تلگرام و اینستاگرام که توسط رژیم آخوندی عرضه می‌شوند برای سرقت به سرقت بردن اطلاعات کاربران و جاسوسی مورد استفاده قرار می‌گیرند. کارگران نیشکر هفت‌تپه روز شنبه برای ششمین روز متوالی تجمع اعتراضی برگزار کردند و خواهان بازگشت تمامی کارگران اخراجی به کار شدند. یکی از کارگران اعتصابی در این تجمع گفت: ما نباید فراموش کنیم که هیچ قدرتی در هفت‌تپه مثل قدرت کارگر و اتحاد کارگر نیست. تمام مسئولین شهرستان دست به دست هم دادن، پشت آقای اسدبیگ و بخش خصوصی رو گرفتن. پس غیر قدرتمنده. یک قدرت در مقابل این قدرت ایستاده، اون هم فقط و فقط و فقط و با تأکید میکنم فقط کارگر و اتحاد زمانی مسلط میشه بر ما اثر به زمانی ما رو به خاک منشونه، زمانی که یک موریانهی بنداده بین اتحادی. قارچاقان مؤسسه حکومتی سکه سامن در تهران روز شنبه به خاطر چپاول دارایی‌های خود در مقابل قضایای خامنه‌ای تجمع اعتراضی برگزار کردند. دست پشت پرده با پول ما چه کرده؟ دست پشت پرده با پول ما چه کرده؟ ما باختگان سامنیم، از حق خود نمیگذریم. ما باختگان سامنیم، از حق خود نمیگذریم. ادامه خبرها از سیمای آزادی، تلویزیون ملی ایران. به گزارش اورینت نت، جمعه شب شبه نظامیان حکومت آخوندی در مرز سوریه و عراق مورد حمله قرار گرفتند. این منبع نوشت در حمله پهپادها در روزهای اخیر به انبار تسلیحات متعلق به هشت شعبی در استان علمبار شماری از شبه نظامیان مورد حمایت رژیم ایران کشته شدند. این حمله و مجموعه‌ای از حملات مشابه آن به اسرائیل نسبت داده شده و به منظور خونسا کردن اقدامات رژیم ایران برای ارسال سلاح به سوریه صورت گرفته است. به نوشته رسانه‌های اسرائیلی، جمعه شب پایگاهی در نقطه مرزی سوریه و عراق مورد حمله قرار گرفته است. در این نقطه نیروی تروریستی قدس می‌کوشد یک پایگاه بزرگ نظامی برپا کند. وزیر خارجه آمریکا بار دیگر به کشورها و شرکت‌های طرف معامله با رژیم آخوندی هشدار داد. مایک پامپئو با تأکید بر اینکه آمریکا متعهد به حسابرسی از رژیم آخوندی است، نوشت: هیچ شرکت و کشوری نباید حاضر باشد با حمایت از فعالیت‌های بی‌ثبات کننده رژیم ایران خود را در معرض خطر تحریم در سراسر جهان قرار دهد. وی افزود: در شرایطی که مردم ایران از هر امکانی محرومند، حاکمان ایران در حال ثروت‌اندوزی هستند و ما به فعالیت‌هایمان برای محروم کردن رژیم ایران از منابع مالی ادامه می‌دهیم.
وزیر خارجه عربستان سعودی در سخنرانی خود در مجمع عمومی سازمان ملل حمله رژیم آخوندی به تأسیسات نفتی عربستان را یک نقض علنی قوانین بین المللی و تهدیدی بر صلح و امنیت بین المللی دانست و از جامعه جهانی خواستار حداکثر فشار برای پایان دادن به این رویه رژیم شد. اصاف افزود، ما این رژیم را از 40 سال پیش می‌شناسیم و کارنامه‌اش انفجار، تخریب، قتل و مداخله جویی نه فقط در منطقه بلکه در تمام دنیا بوده است. وزیر خارجه عربستان تأکید کرد، ما یک سیستم یاغی و تروریست مواجهیم که به تهدید صلح و امنیت جهان ادامه می‌دهد و منابع مالیش را صرف تأمین شبه نظامیان و توسعه موشک‌های بالستیک و فعالیت‌های بی‌ثبات‌سازی در منطقه و جهان می‌کند. آخوند نبتهی از باند مغلوب نظام با اذعان به شکست سفر روحانی به نیویورک گفت ای کاش روحانی امسال به این سفر نمی‌رفت. به افسود تکرار ملاقات‌های ماکرون و حتی دیدار نخست وزیر انگلستان و صدر اعظم آلمان بار سنگینی بر دوش روحانی گذاشت. در این سفر اروپا و به ویژه فرانسه به جای ادامه پیگیری عملیاتی طرح فرانسه موضوع را به دیدار روحانی و ترامپ چرخاندند. آخوند نبتهی افزود همه تحت تاثیر این تبلیغات بودند که دنیا بسیج شده تا دیدار روحانی و ترامپ مشکل را حل کند و این جمهوری اسلامی است که نمیپذیرد. این به نفع نظام نبود. رفتن روحانی در امسال که در اوج فشار حداکثری تحریم‌های آمریکایی یک اتفاق بود و آن اتفاق مذاکره بود که به نفع نظام نبود. آخوند نبتهی در حالی به شکست رژیم در مجمع عمومی اذعان می‌کند که ابتدا برای نتایج این سفر کیسه گشادی دوخته و نوشته بود که روحانی با توجه به حملات رژیم به تأسیسات نفتی عربستان دارد با دست پر به نیویورک می‌رود. محمود عباس رئیس دولت فلسطین روز پنجشنبه در سخنرانی خود در مجمع عمومی ملل متحد آمریکا را به خاطر تضعیف اعتبار روند صلح خاورمیانه و به خطر انداختن چشم‌انداز راه حل دو کشوری مورد انتقاد قرار داد. وی تأکید کرد بیت المقدس به عنوان پایتخت جاودان فلسطین به رغم هر طرح و اقدامی باقی می‌ماند. محمود عباس همچنین ادامه شهرکسازی در سرزمین‌های اشغالی را به شدت محکوم کرد. رأی‌گیری انتخابات ریاست جمهوری افغانستان روز شنبه برای انتخاب یکی از 13 کاندیدای معرفی شده برگزار شد. علاوه بر 540 تن از ناظران تعیین شده از سوی کاندیداها، بیش از 60 نهاد که 10 نهاد بین‌المللی را شامل می‌شوند، برای نظارت بر انتخابات اعتبارنامه دریافت کرده بودند. سخنگوی وزارت زنان افغانستان اعلام کرد که زنان به طور چشمگیری به پای صندوق‌های رأی‌گیری رفتند. این انتخابات به رغم تهدیدهای طالبان و چند حمله پراکنده که چند کشته و زخمی بر جای گذاشت برگزار گردید. کمیسیون انتخابات افغانستان زمان رأی‌گیری را 2 ساعت تمدید کرد و وزارت داخله این کشور اعلام کرد هیچ مرکز رأی‌گیری با تهدید جدی امنیتی مواجه نشده است. سازمان هوانوردی و فضای آمریکا ناسا در اتفاقی نادر موفق شد با کمک تلسکوپ تس تصاویری از چگونگی تخریب و بلعیده شدن یک ستاره توسط یک سیاه‌چاله را منتشر کند. اطلاعات این تلسکوپ عظیم حکایت از نزدیک شدن یک ستاره به یک سیاه‌چاله است که بر اثر کشش شدید ایجاد شده از سمت سیاه‌چاله ستاره به سمت آن جذب شده و سرانجام توسط آن بلعیده می شود. این اتفاق بسیار نادری است و هر 10 تا 100 هزار سال یک بار در کهکشانی مانند راه شیری به وقوع می پیوندد.